He is Muhammad, peace be upon him, the Lord of both worlds. He is the dearest, to whom hopes can look forward for succor and redress in all befallings, calamities, and sudden frights. محمد سرور کونین جنو انس و غم، بہتر خلق دو عالم، سید عرب و عجم. آپ ہے حضرت محمد سرور ہر دو سرا، آپ ہیں عرب و عجم جنوں بشر کے پیشوا. دوں جہاں لدائے سرور او محمد محترم، چیند تابے جنت آدم، سب عرب تے سب عجم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. محمد سید الکونین والثقلین، محمد سید الکونین والثقلین. والفريقين من نرب ومن عجم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم.